جی سئیں۔ آ جا۔ اساں جیڑھے ݙو موٹر سائیکل چھکے سے، اوندے چوں ہک دی چابی سوئمنگ پول دے وچ ڈھے پئی ہے۔ السلام علیکم ویور، ہک ٻئی ویڈیو خوش آمدید تھی ڳیا۔ میں علی حیدر، تساݙے یوٹیوب چینل۔ گھر وچ کڑاکے دار قسم دی آدم آ ڳیا۔ کرکٹ چلدی پئی ہے تے ساݙے اے چوکھی جگہ ہے، اتھے کہ اساں پچ بݨائی ہے۔ چوکھی جگہ ہے تے ایندے چ اساں پورا آپ دا میچ کھیݙدے کھڑے ہیں۔ تے ویسے بیٹنگ ہے ساݙی، عاطف آ ڳئے، پھر میچ ویڈیو چ بݨ سی۔ اے فیلڈنگ، اوئے فیلڈر تساں، بیٹنگ تہاݙی ہے۔ اچھا، کون آسی؟ اچھا، آپ پہلی بیٹنگ اپݨی نہیں۔ ایویں نہ کرو، آپ میچ کھیݙنا، کور میں آپ کر گھنساں۔ ہاں۔ سیڑھیاں تے نہ مارے نا ول میکوں۔ صحیح ہے، میں اُتے چڑھ تے ٻہواں۔ رک، ہک منٹ ول۔ ہک منٹ رکو۔ Cover drive. Stand ٹُٹ ڳیا ہے، موبائل اُتے آ کے لڳے ڳئے۔ چلو، چل، میں سٹینڈ جوڑ کے نا بس۔ سٹینڈ تے سارا موبائل بچ ڳیا ہے تے بس، شکر ہے۔ ہݨ بھائی میں میچ دی ویڈیو نہیں بݨیندا، خاص طور تے۔ Break time, tea break, tea break. Tea time. Tea break. یار، ول پاݨی کڈھو تو تھوڑی دیر بریک تو میں کتنی کھانا، پاݨی کڈھ۔ پاݨی چاہو یار۔ سٹیڈیم دیاں سیڑھیاں تے ݙکھا۔ سیٹاں۔ سیٹاں، او سیڑھیاں نہیں۔ اے سارا گراؤنڈ ہے۔ اے ٹھیک ہے۔ ساݙے پچ دی اتنی لینتھ ہے۔ اگر انچ دی۔ 18 بندے اتھے ٻہہ سڳدے نے سٹیڈیم وچ، سٹیڈیم دی کوئی جگہ 18 بندے ٻہہ سڳدے۔ بھائی جے کرکٹ لور ہن، او کتھائیں کر آپ دی پچ ڈھا تے نا، میچ آپ دا شروع کر سڳدے۔ محفوظ جگہ ہے، ایݙے وچ سارے بندے ٻہہ سڳدے۔ بندے۔ ہاں، بابا، پاݨی پیوݨ دے نال نال سارا جے جوش ہے نا، او وی مک ٻیٹھے۔ ٹھنڈا تھی ڳیا۔ اساں چار پنج کرکٹ دے میچ پہلے کھیݙ گھدے سے، اس توں بعد حالی ہݨ دل نہیں کرے۔ کرکٹ ساݙی چلی تاں نہیں، لیکن اساں ٻیا پروگرام بݨایا ہے۔ ہاں، ہاں، کرکٹ نہیں چلی، ٻیا پروگرام بݨایا ہے۔ اساں ول ہک دفعہ اگین، اگین، اگین واٹر پارک ونڄݨ دا، سوئمنگ پول تے دھاوݨ دا، جیڑھا اساں پہلے اپلوڈ کر چکے ہیں، لیکن تیاریاں زور شور۔ پہلے اساں پنج بھرا کلھے ہاسے، لیکن ہݨ ساݙے نال ماموں وی ہن پئے، تے انہاں دیاں تیاریاں زور شور نال جاری ہن۔ پاݨی بھریندا پیا ہے۔ تے اس بعد میں جیڑھا میں بیگ تہاکوں نظر آندا پیا، بیگ اساں کر کے ہاں، اے کرکٹ دا فین ہے۔ نہیں، نہیں۔ چل، ہک سٹائل ݙکھا۔ اے۔ ہاں۔ او، بس، بس، چھوڑ ݙے، چھوڑ ݙے، چھوڑ ݙے یار، چھوڑ ݙے، چھوڑ ݙے، چھوڑ ݙے۔ میں بتاؤں دو۔ اگین ول سارے ݙوہیں موٹر سائیکل مانگ وات والے ول اساں تیار کر گھدے ہن۔ تے ایں دفعہ مزہ کوئی زیادہ آسی کیونکہ ساݙے نال ماموں وی ہن۔ اے سارے ویڈیو سری۔ اور سارے آندے پئے؟ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ اتھاؤں ماموں آپ نکل رہا ہے، اتھاؤں تو۔ چلو، چلو۔ کیا نہیں دس؟ چلو، تساں بلاؤ۔ چلو، چلو۔ ساݙا نواں چینل بݨیا ہے، واجد علی 1122۔ تے واصف علی 115515۔ میرا چینل ݙیکھدے نا ول، میرے سب شوق ہے۔ ہاں، بچے کہنے دے۔ نہ ہی واصف کوں ݙیندے پئے۔ ساݙے بازار نظر لڳ ڳئی یار۔ پہلے اتنا وسیع ہوندا ہے، پھیلایا ہوندا ہے، ہݨ بس کجھ عوام ہوندی ہے، کجھ نہیں ہوندی۔ مہنگائی وی ݙیکھو۔ تے بھئی عوام پاگل تھئی کھڑے دھاوݨ واسطے۔ آرام نال بھئی، آرام نال۔ حوصلہ رکھ، حوصلہ رکھ۔ تساں لا ݙتے چارج؟ او۔ ہاں، پلگ شلگ تے کائنی نا؟ پلگ ہے نہیں۔ کیونکہ اتھے کہنا جیڑھا ہے نا، پارکنگ وچ کھڑاؤ، اڳلے پلگ کھول کے۔ پر اس پلگ پہلے ہی کھول۔ اے لائن چ لڳے ہیں اسی۔ اچھا، عوام دھاوݨ واسطے پیسے ݙیندی یار۔ جوڑی جوڑی کر تے پاؤ، ایں زیادہ ہی ہوتی ویسے۔ ہک میں دے سٹ دے۔ اڳاں اڳاں کر رجݨی۔ پہلے عاطف ویندا پیا ہے۔ ماموں ہوراں تے عاطف میں بھیجا، پہلے اے ویندے نے، پہلے وچ بیٹھ۔ تہاݙے کول ہوسن چابی۔ ہیں؟ ہیں بھیا؟ بس ٹھیک ہے۔ جلو، جلو۔ کرو۔ چل، چل۔ دھیان نال، اتھوں توں مار، اتھوں مار، اتھوں مار۔ چل۔ اساں ݙو توں ترے ہفتے پہلے ہی توں تھی ڳئے سے، لیکن بچو تے واصف دی ضد دی وجہ کوں ساکوں ول آوݨا پیا، ول۔ ماموں ہوری کن ڳئے؟ کیویں لڳا پاݨی؟ ذری بہتر ہے، ہیں؟ ٹھڈا کیا نہیں ہے نا؟ ہݨ ویندا پیا، میں آپ پاݨی اچ ویندا پیا بھائی۔ یس۔ آہا، ایک شاٹ۔ ماموں، ول تساں ٹپولی کھاوو۔ چلو۔ او، چل غلام اصغر۔ او، چل توں آ۔ ماموں ہوری پول دے وچوں آندے پئے، سلائیڈ۔ بندے ݙیہدے ہی نہیں کہ بس۔ تے میں ٻاہروں آندا پیام تے ماموں ہوراں دی ریکارڈنگ کریندے اساں۔ او۔ چل عاطف، آ جا بھائی، آ جا، آ جا۔ او۔ چلو غلام اصغر۔ او ڳیا۔ ماموں، فرسٹ ٹائم۔ او ڳیا، یس۔ ماموں کوں میں لڳدا شاید غوطہ نہ آ ڳیا۔ ہݨ اساں ویندے پئے سے ݙوجھی سلائیڈ تے۔ تے آہدن بھئی ایندے کوں نا وݙی ہے، تے جھکی وے۔ اتھے کیڑھے؟ اوݙے ماموں ہوری تے آ ہی ڳئے پہلے۔ آ جا، عاطف آ ڳیا، عاطف۔ ہݨ، اوئے یار۔ اوہو۔ ارے جھکا لڳا نہیں۔ چل آ جا، آ جا بھائی، آ جا، آ جا۔ ویڈیو بݨا کے۔ اچھا، سین مس کر ݙتے۔ کیڑھا؟ ٹپولی کھاوݨ پیا، نال والے چھوہر کوں لت لڳی ہوئی وے۔ اے سوئمنگ پول ہے، بڑا بݨدا یار، ہک ٹائم کوں بندہ بچ ویندا ہے۔ لڑکے دی فرمائش ہے کہ ساݙی ویڈیو تساں ریکارڈ کرو تے اپݨے چینل تے ݙکھائے۔ ول اوندی ریکارڈنگ اساں بھریندے پئے ہیں، ول او تہاکوں ݙکھیندے اساں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اچھا، میکوں لڳا بھائی ایندے سر نہ تلے، سر تلے ونڄ تے لڳے۔ لیکن جے میں اوندے کول پچھا تے میرا سر تلے کائنی ونڄ تے لڳا، میں ایویں ہی بھائی بݨائی ہے۔ کمال دی جمپ کیتی یار، مینوں لڳدا تیرے سر وچ وڄ جاندا ہے، لیکن وڄدا نہیں ہیگا۔ چل ٹھیک ہے۔ اساں جیڑھے ݙو موٹر سائیکلاں چھکے سے، اوندے چوں ہک دی چابی عاطف نا، او سب ݙسیندے پئے بھئی سوئمنگ پول دے وچ ڈھے پئی ہے۔ آکھاں ہݨ میں لبھدا کھڑا، لیکن لبھدی کتھے کرے۔ ہݨ انہیں ہنٹر لا کے سلاک جا سائیڈ لا کے لڳا ہے، تے نال سٹارٹ چابی وی اوندے وچ ہے بھئی۔ لبھ ویندی ہے تے ول تے سونے تے سہاڳا ہے، نہیں لبھدی تے ول بس کوئی ٻیا سین کرے بس۔ کہیں ٻئے دے موٹر سائیکل کوں۔ چلو ݙیہدے ہیں ہݨ۔ سوئمنگ پول توں بعد اساں واپسی نکلے ویندے ہیں۔ تے جیویں چابی پئی نہیں ساݙے کول، کوشش کریندے ہیں بھئی موٹر سائیکل دا کوئی جگاڑ لاوݨا سا۔ چابی ساݙی ونڄیج ڳئی ہے تے بس نکلدے ہیں، موٹر سائیکل دا کوئی جگاڑ لینا ہے، کوئی لڳدا ہے تاں ٹھیک ہے، یا تو نہیں تو بڑا مسئلہ بݨسی ساکوں۔ اے او جے ساݙی ٻئی بائیک دی چابی اوندے نال ٹرائی کریندے پئے ہیں۔ لیکن ہک ساݙا اے لاک لڳا کھڑا ہے، ہینڈل لا کے لڳا کھڑا ہے۔ بس ہݨ چابی ونڄیج پئی اپݨی موٹر سائیکل دی، ہاں۔ بس ہݨ اللہ خیر کرے، ساکوں کوئی ذریعہ لبھ ونڄے تے موٹر سائیکل کڈھݨ دا۔ تاں سارے واسطے بڑا مشکل تھی ویسی۔ تساں انہیں کہیں کول پچھدے رہوے۔ بھائی کوں گھنے۔ الف انسان یوٹیوب چینل کا نام ہے۔ تے اے سارے سب کوئی ٹکر ڳئے جی۔ یہ ہمارے دوست ہیں۔ بہت مزہ آیا۔ کیسے ہو؟ ہم ادھر بھائی ہمارے، یہ ہمارے فرینڈ ہیں، آج نہانے آئے تھے۔ ہم ادھر نہانے آئے ہوئے ہیں، بڑا انجوائے کیا، مزہ آیا، بہت زیادہ آیا۔ اور ہماری ادھر چابی گوا دی۔ ہمارے دوست ہیں، آج نہانے آئے تھے، غوطے بہت ہیں۔ بڑا نقصان ہو گیا ہے۔ اب ہم نے پیدل گھر جانا ہے۔ ان کو تمیز نہیں ہے۔ یہ چولے پور رہے ہیں۔ میں نے بھی تو ڳالھ کر رہے ہیں۔ اچھا کرو۔ تے او بھائی کوں گھن تے آئے ہیں تے او لاک ساݙا تروڑیندے پئن، ساݙی ہیلپ کریندے پئن نا۔ اللہ خیر کرے، ساݙا لاک تروڑیندے۔ کوئی ڳالھ نہیں، ہوندا ہی رہتا ہے۔ ویسے ہی یہ تالے کے نیچے اینٹ رکھو، ایسے اینٹ کے اینٹ مارے گا۔ کیمرے کوں ݙیکھ تے ٻچہ پارٹی کٹھی تھی ڳئی ہے بھائی، یہ کیا سین ہے کیا؟ ساکوں امید ہے سہی کہ ساݙا لاک ترٹ ویسی، ہݨ کافی حد تک او ترٹ ڳیا۔ کھڑی ہے۔ او یار، ونڄ کھڑا نا عمر۔ او، کھل ڳیا بھائی، کھل ڳیا ساݙا لاک۔ فائنلی ساݙا لاک کھل ڳیا۔ تے ساری محنت پتہ کیندی ہے؟ اے انہاں بھائی ہوراں دی ہے۔ بھائی جان، ہݨ تے کیمرے چ آ جاؤ یار، ہݨ تے تسی اپݨا کارنامہ وی انجام کرݙتا یار۔ پہلی دفعہ ساݙے لاک ترٹݨ دی خوشی تے۔ ڄلو اساں تے بھائی کوں چھوڑو۔ تے جیڑھا بھائی آہی نا، او ساݙی کافی ہیلپ کیتی سی، اس پیسے وی ٻہوں تھوڑے کیتے نے۔ انہاں دی ٻہوں ٻہوں مہربانی ہے۔ ماموں بائیک سدھی کریندے پئن۔ ڄلو۔ تھوڑی افسوسناک خبر رہی سہی، لیکن اللہ سئیں مشکل حل کیتی ہے ساݙی۔ تے ایں ڳالھ نال اساں ولاگ دا اینڈ کرینے ہیں۔ تے انشاءاللہ ملدے ہیں اڳلے ولاگ وچ۔ اس تک اللہ حافظ ناصر۔